السلام عليكم، مرحبا بكم. اليوم ان شاء الله دوك نهضر لكم على حالي دو روا زيانيت ولا دو روا كي ont marqué vraiment le royaume et qui ont marqué la dynastie زيانيت. هاد زوج سلاطين راكم تعرفوهم، راكم سمعتوا بهم، راه حنا هضرنا عليهم بليزيور ريبريز، وانا بيرسونيلمون انا جي اكسبوزي بليزيور فوا لور هيستوار. نعطيكم هكذا دي بتي فراغمون دروات ا غوش على حياتهم، على الباركور نتاعهم، اللي هما نيغموراسان بنو زياد، وعنده ان ديسوندون لوي هو ابو حمو موسى دو. الناس تسمع بهم، تعرف اسوماتهم مذكورين هكذا في الكتب ادغوات غوش، بصح ما يعرفوش القيمه تاعهم، ما يعرفوش القيمه تاع هاد السلاطين، واسم جابوا، واسم خلاو لنا، واسم عملوا لنا، واسم الشان اللي عملوه لنا باش ولات باغ اكزومبل تلمسان كوم كابيتال، اون كابيتال رويال، ولات لالجيري المغرب الاوسط كوم اون دولة بمعنى الكلمة، اللي منفصلة على الدولة المارينية ومنفصلة على الدولة الحفصية. الجزائر ولا المغرب الأوسط اللي كانت الدولة الزيانية فارضة السيطرة تاعها عليه، وتلمسان كانت قاعدة ايفيدامون ولا العاصمة نتاعهم. هاد العشومة ولا هاد الدولة بنو زيان راها كبيرة بزاف، فيها 3 قرون، دامت بزاف، فيها بزاف تاع السلاطين، فيها بزاف تاع الاسومه، بزاف تاع الاحداث، بصح لازم حالي نو ولا حالي بيرسوناج فور كي اون ماركي ليستوار نتاعها، يفو نهضروا عليهم، يفو نحفظوهم لولادنا، يفو تانيك نهضروا عليهم ماشي غير هكذا ترافير دي فيديو، لا، حتى في لي بروغرام سكولير، حتى في لي بروغرام يونيفرسيتير لازم ندخلوا هاد لي بيرسوناج لو باركور نتاعهم في وسط هاد لي بروغرام. علاش؟ باسكو سي اون فيرتي، c'est une fierté pour nous en tant qu'Algériens de manière générale ou de Tlemceni de manière particulière, de savoir que c'est une dynastie خرجت من الجزائر وسيطرت على الجزائر أكثر من 3 قرون، وخلات لنا آثار وخلات لنا تاريخ اللي اليوم حنا نحتفلوا به، وخلاتنا اللي حنا نفتخروا به وفيه ما نمشيو ونهضروا على بنو زيان ودولة بنو زيان. الناس تعرف كسوسوا في شمال افريقيا ولا حتى في الاندلس راهم معروفين، باسكو سيغتان دو سي روا زياني دي نوتامون هذا ابو حمو موسى دو زاد وكبر، نشأ كما نقولوا ترعرح شويه في الاندلس، عاود جا استقر في مدينه تلمسان، جا دار الحكم تاع جدودو مدينه تلمسان، وخلاها فيها وعمل بزاف تاع الصوالح اللي كنت هضرت عليها، بصح دوك نذكركم شويه، ولازم كما نقولوا الفو مارتولي اللي خاصنا نهضروا على هاد الناس. قبل ما ندخلكم، واحد سقساني على جوستومون على هادو، على المآثر ولا واش خلاو لنا السلاطين ولا الملوك الزيانيون في الجزائر اون دور على تلمسان. خلاو بزاف صوالح. ان سامبل اكزومبل نعطيكم غير المئذنه تاع الجامع الكبير تاع الجي، سي لوفر ولا سي ابو تشفين بروميير هو اللي عملها. دونك المسجد الكبير تاع العاصمه هو مسجد مرابطي، راه معروف، هضرت عليه بليزو، بصح المئذنه نتاعو هي مئذنه اللي خلاتها الدوله الزيانيه عملتها. وعندكم الحصون بزاف، راها من جهه بجايه، راها باغتو كاين الحصون، حتى في دلس مثلا، دلس من جهه بومرداس، هاد المدينه اللي الناس ما تعرفهاش بزاف، بورتون سي تري تري بال فيل، حتى هي سيتي اون تير داكوي تاع لي زوندالو، وحتى هي كانت تحت السيطره تاع الدوله الزيانيه، وكانت في صراع مع الدوله الحفصيه، وكانت في صراع مع الدوله المارينيه، ومسغانم حتى هي، وهران حتى هي، هادو كامل هاد المدن هادي تصيبوا فيها الاثارات. القلعه الزيانيه راه معروفه في مدينه وهران، بصح اليوم راها مهمله، وكان الناس تشوف القلعه الزيانيه اللي راها باقيه تماك، وهذيك القلعه تماك اللي كان محبوس فيها هذا ابو حمو السلطان الزياني، ابو حمو موسى دو، كنت هضرت عليه باللي كان مع في صراع مع ولدو ابو تشفين الثاني. ولدو ابو تشفين الثاني حب يقبض الحكم بزاف بالخف، دونك كان وقع الصراع بينه وبين بواه، وطرد بواه من المدينه تاع تلمسان، هو استقر فيها
حصل اون توكا. دوك نذكر لكم اليوم هذه الحياه نتاعهم، نذكر لكم لي شوز بوزيتيف ولا الحياه ولا الامور اللي تشرفنا. كما واحد النهار حد الانسان قال لي بلي التاريخ الاسلامي تاريخ شباب ولكنه دموي. زعما انا على خاطر ملي نسمعوا الناس تهضر على التاريخ الاسلامي هي غير الصراعات، السيوف، الاقتلاع. نو، هذا سي ان شوا، الناس تهضر على هذا الشيء. بصح انا نقول لكم بلي التاريخ الاسلامي تاريخنا شباب، فيه بزاف تاع الامور شابين ولازم خلاو. وراني جاريت با دو بوبليي سا في اليوتيوب معاكم، في لاباج فيسبوك، في البلوغ، باش الناس تحس بلي التاريخ نتاعنا ماشي غير تاريخ تاع السيف والقتال والصراع وركوب الخيل. نو، سي تاريخ حتى هو كان فيه الحب، كان فيه الكرامه، كان فيه الشرف، كان فيه تانيك التسامح والتعايش، والديانات كامل كانت مستقره. دوك لازم هاد الصوالح نتذكروهم، ولازم هاد الصوالح تانيك il faut les mettre en évidence pour que les gens puissent comprendre et pour que les gens puissent découvrir la vraie ou là l'autre face تاع التاريخ نتاعنا. au lieu de parler toujours des conflits, au lieu de parler toujours des situations conflictuelles entre les gens. هادشي كامل de toute façon حتى عند les occidentaux l'histoire نتاعهم عليه هكذا، غير صراعات واقتتال. d'ailleurs ça fait même pas un siècle ملي il y avait la première guerre mondiale, la deuxième guerre mondiale, la première guerre mondiale، هادوك ما حتى هما قتالات وصراعات والناس ماتت وهذه. وعلى كل حال كاين حال دوك هذه على السؤال اللي طرحنا عليه. واليوم ان شاء الله دوك يصيب حل كلكو زانفورماسيون تاعك، وغير خاصكم دي ريفيرونس ولا هذا نقد نعطيها لكم سي افيك بليزير. كاين واحد اخر سقساني على هذوك لي فوتو كو جو بوبلي معاكم. خلي علاش ما نعملش اون اكسبوزيسيون واحد النهار في الجزائر بور فير باش هكذا الناس تستكشف ولا تكتشف هاد الصور اللي ريها كما نقولوا كم شاهد، اللي تبين بلي مثلا الجزائري كان يعرف يقرا ويكتب وقت لا كولونيزاسيون فرونساز، الجزائري يعرف يلبس، الجزائري يعرف يقعد ياكل ويشرب. ما كاش ماشي كما اللي صورونا هذوك لي زوكسيدونتو بلي كنا حنا غير متشردين وحنا كما نقولوا وحوش في البريه ولا وحوش في الادغال. دونك ان شاء الله هذه والله سي ان بروجي اللي ان شاء الله دوك نعملو. جو في تو كما هاد لي فوتو اللي راكم تشوفوهم مورايا ان شاء الله. جو في جو في اورغانيزي سا، جو في فير ديكوفرير هاد لي ريشيس. ودايوغ دوك جو في بارطاجي افيك فو ان لين. دوك لا سيمين بروشين ان شاء الله لو 4 افريل، le 4 avril, le 4 ou le 3. En tout cas, je vais partager avec vous. Je vais faire un débat, de discussion في انترنت مع الناس هكذا à travers le monde, des gens هكذا qui vont se connecter pour discuter sur la place de la femme musulmane au Moyen Âge entre la politique et la science, ou les sciences au pluriel évidemment parce que elle était impliquée dans tout. باش تانيك هذا تانيك c'est une phase ou c'est un passage في l'histoire نتاعنا اللي on a l'impression بلي l'histoire احتكروها غير رجال، ولا ليستوار كانت تدور غير مع الرجال. نو النساء حتى هما كان عندهم دور مهم ولعبوا دور مهم بزاف في التاريخ نتاعنا. على كل حال دونك نبدا لكم في السوجي، وقبل كوم دابيتود نعطيكم حل مثل اللي يذكروه في التلمسه. يقول لك الركوب الباب السلطان بعد الظهر ثقل ومن قله الادب. الركوب الى باب السلطان بعد الظهر ثقل ومن قله الادب. ما انت واسم ما انت aller à la porte du sultan pour lui faire visite ولا باش تهضر معاه après la prière du midi est une importunité et un manque d'éducation. بكري كانوا الصلاتين كانوا في العشيه ولا في النقيل كما نقولوا لابريميدي اونتر ميدي دو ولا هكذا ان توكا لابريميدي ما كانوش يستقبلوا الناس، وكانت عيب وحشومه الناس تمشي تستقبل ولا تمشي تطلب ولا تحب تقابل السلطان الزياني في تلمسان في هذاك الوقت. السلطان الزياني جينيرالمون يستقبل الصباح لو ماتان دابخي لي زيكري. لابريميدي هذاك لابريميدي شغل كان عنده وقته، كان مقسمو، كان عنده وقته يخليه الرعيه نتاعو، وقته يخليه شؤون الدوله نتاعو، ووقت كان يخليه تانيك العائله نتاعو والحاشيه نتاعو وتانيك لي كما نقولوا الحياه العاديه نتاعو اللي حتى هو عنده فامي وعنده دراري، وكان تانيك يخصص لهم الوقت نتاعهم.
وهذا علاش بقات في تلمسان، بقات حنا عندنا كي نمشيو بوغ روندر فيزيت ا كالكان ما نمشيوش لنقيل لابريميدي. في نقيل الناس سوا ترقد سوا لا حشومه الناس ما تمشيش، سوا نمشيو الصباح سوا نمشيو العشيه. جينيرالمون سي العشيه بارتير دو 5 6 هكذا الناس الفا روندر فيزيت هكذا. وداير حتى نهار العيد باغ اكزومبل، العيد جينيرالمون الناس تغافر، الناس تمشي تغافر في الصباح، ما يغافروش لابريميدي ولا العشيه. ابار العيد الكبير سي اون اوتر كيستيون. بصح العيد الصغير الناس تغافر في الصباح مور الصلاه ياكلو يشربو ولا تورني كومونس دي فامي هاد الصوالح. دونك هادي قعدت عاده فينا حنا في تلمسان بلي ما نمشيوش عند الناس لابريميدي، باسكو بكري السلطان الزياني ما كانش يحب اللي يجي ولا كانت من قله الاداب الناس ولا الانسان يحب يستقبلوا السلطان لابريميدي. دونك هادي ما تسواش، وهادي صافي بارتي دو نوتر culture est issue évidemment من الخلفاء ولا من الصلاة، ما كانوش خلفاء، من السلاطين تاع الدولة الزيانية. الوغ نبدا لكم ابو حمو نبدا لكم ابو حمو موسى. ابو حمو موسى الثاني، هذا ابو حمو موسى الثاني هو السلطان الزياني، هو اللي راه ماشي خرج بانو مارين en 1359 اكزاكتومون، ماشي خرجهم من تلمسان. الدولة الزيانية كانت سقطت في يد دولة بنو مارين على يد السلطان أبي الحسن أبوبخي en 1335 أبوبخي 1335. دونك قعدت حوالي 25 عام قعدت تحت الحكم تاع الدولة المارينية. بصح هذاك الحكم كان شكلي، بزاف تاع الناس كي نهضروا باسكو حنا كيقولوا كان تحت الحكم معناتها بلي كلشي تبدل في تلمسان، كلشي الامور تبدلت وتلمسان ولات تاثرت بزاف بانو مارين. ماشي بصح سي با فري، سي ان مونسونج هيستوريك. علاش؟ برومييرمون لو كان نجيو نشوفوا اليوم مثلا تو سكي ماريني ولا كامل اونتر غيومي بيان سور، كل المباني التي بنيت تحت وقت اللي كانت تلمسان تحت الحكم الماريني كلها ما جاش في تلمسان، كلها ما جا خارج على تلمسان. المنصورة كملوها وقت الدولة، وقت بداوها وقت لو بروميي سياج تاع تلمسان، الحصار الطويل هذاك تاع تقريبا 8 سنين بداوها ما كملوهاش. والحصار هذاك كمل اون 1300 ابوبخي 1305 1307 ابوبخي. عاود تلمسان ولات تحت الحكم الزياني، خرجوا بني مارين، عاود جاء ابو الحسن en 1335 الى كونكي تلمسان، وتلمسان قعدت تحت الحكم تاع ابو الحسن وولدو ابو عينان فارس حتى 1359 كي جا هذا ابو حمو موسى الثاني. ابو حمو موسى الثاني خرجوا، بصح دار الحكم تاع بني مارين كانت في المنصوره، وكان كاين قصر تماك، وكانوا تماك يدوروا ولا كانوا تماك كما نقولوا يقضيو في الشؤون تاع الدوله في هذاك خارج مدينه تلمسان. اون بو با نيي بلي كاين دي فوا السلطان الماريني كان يجي لتلمسان، بصح كان يجي يدخل كما نقولوا للمدينه تاع تلمسان، باسكو المنصوره ما جا 6 كيلو كان يدخل للمشوار هذا. اون بو با لينيوري باسكو المشوار كان حتى هو كان فيه تاع الحكم كما اللي ذكرها ابن مرزوق في الكتاب تاعو المسند. مي il y a une différence entre une ville sous la domination تاع الدوله المارينيه و اون فيل اللي قاعده قابضه كما نقولوا كانت تسير امورها وكانت عاده كما نقولوا تحت، كانت شكليا تحت الحكم الماريني. وتلمسان كانت في هذه القضيه. علاش؟ لانه ما نصيبوا اي بنايه ولا اي قصر حكم بنيه من الدوله المارينيه في مدينه تلمسان. هذه الحاجه الاولى. كلشي اللي بناوه على الاكستيريور. وهنا اون بو سو بوزي لا كيسيون علاش بناو كل المساجد والاضرحه والقصور تاعو، كملوا قصر المنصوره، كلشي بناوه على الاكستيريور وما بقاش والو على الانتيريور. اون بو بوزي بالك اون فادير اللي بالك هذاك الشيء هرسوه التلمسانيين من بعد اللي خرجوا بانو مارين. وهذا بصح لا كيسيون كي سو بوز سكو لو كان حتى خرجوا بانو مارين علاش التلمسانيين ما هرسوش الجامع تاع سيدي بومدينه تاع سيدي حبيب بوندو حتى بورطا هادو حتى هما تاع بنو مارين ولا علينا. دونك ابو حمو موسى سي لوي كي شاسا لي مارين. وهذا ابو حمو موسى هو اللي كما نقولوا هو اللي جدد الدوله الزيانيه الثانيه، وجددها وعطاها قوائم متينه بزاف. علاش؟
Parce que هو كان حكيم, il était sage, كانت عنده il avait beaucoup de connaissances, كان عنده c'était un poète, كان أديب, وكان سياسي من الدرجة الرفيعة, من الطراز الأول كما يقول لك. Vraiment, c'était un très grand politicien. Il a réussi à rétablir le gouvernement ولا la dynastie الزياني في تلمسان وخرج بنو مالك. هو اللي كان يقول لهم مثلا, كنت ذكرته, كان خلاح الوصايا لولدو ابو تشفين الثاني. ومثلا نعطيكم ان اكزومبل, يقول له: يا بني فيجب ان تختار وزيرا كبيرا مهذبا خطيرا بالامور بصيرا يجمع من محمود الخلال 8 من الخصال، وهي ان يكون من خيار قومه وعشيرته وكبير عشيرته وبيته، وأن يكون وافر العقل عاريا عن الجهل حاضر الذهن سريع الفهم راجح الرأي محمود السعي محبا ناصحا ودودا صالحا شجاعا في المهمات وعند نزول الملمات حسن الصورة فصيح اللسان بديع العبارة بليغ البيان كثير المال غير ذي حاجة ولا إقلال. وأما كونه كثير المال والثروة فليستغني بثروته عن الطمع والرشوة فيكثر به الانتفاع وتقل مهن أطماع. دونك هذا باغ اكزومبل سي اون ريكومونداسيون اللي كان يخليها لولدو، قالو اختار حل وزير يعرف يهضر وشباب ويكون مرفه هذه، وعطاه لي ريزون علاش، باسكو ان مينيستر il est représentant de l'état زيانيد وهو ثاني كي peut jouer un rôle في لي ريلاسيون ديبلوماتيك. الوغ واسم يقول لنا كيفاش يسميوه لي زيستوريان هذا ابو حمو موسى الثاني، كيفاش يسميوه ولا سيغتان كيف كومون ils l'ont appelé. ابو حمو موسى الثاني لو ابلي صقر بنو عبد الواد، صقر بنو عبد الواد. زالي مدي علاش ولا لو فوكون دو بني عبد الواد، لو فوكون علاش سماوه فوكون؟ على خاطر كنعرفوا حنا صقر قريش. صقر قريش هو هذاك عبد الرحمن بخوميي، هذاك عبد الرحمن الداخل اللي جا هارب، هذاك لو جون اللي قتلوا له الفاميليا نتاعو اون فوا لي زاباسيد ايزون روبري ولا ايزون انستالي لور بوفوار في لوريون. Donc ils ont tué كامل les Omeyyades وبقى غير هذاك بقى غير هذاك عبد الرحمن الداخل. هذاك جا il s'est installé في l'Andalousie où il a refondé l'état omeyyade ولا l'émirat omeyyade en Andalousie. سماوه un calife abbasside son pire ennemi سماه صقر قريش. صقر قريش قال باسكو سي كالكان لو فوكون. حنا سوفون حنا العرب حنا المسلمين نحبوا الفوكون. الفوكون سا سامبوليز le courage, c'est la prestance, c'est un animal, ou là c'est un oiseau qui a beaucoup il est énormément apprécié par les musulmans parce que ça reflète, on se retrouve à les qualités ou là on s'inspire du faucon. جعفر المنصور تاع دولة بنو العباس لو كاليف هو سماه النهار اللي من الحاشية تاعهم قال لهم اسكو فو كونيسي صقر قريش شكون هو؟ الناس بقات تقولوا انت هو لهم لا، قالوا له فلان قال والو، قالوا ما صنعتم بشيء. صقر قريش هو عبد الرحمن الداخل. علاش؟ باسكو كان مشرد، كان il a passé je pense plusieurs années pour venir de l'Orient et pour s'installer en Andalousie, quasiment 5 ans, 4 à 5 ans. قالوا كان مطرد مشرد، قتلوا له الفاميليا نتاعو جيعان ما بقى له والو لا همه لا والو، et pourtant il a réussi à refonder l'émirat. دونك واسم يقولوا عليه ولا حال ارتيكل كتبته il y a quelque temps على ابو حمو موسى 2 وعلى صقر بنو عبد الواد. وعلاش سماوه صقر بنو عبد الواد؟ parce que vous allez trouver énormément de ressemblances بين صقر قريش وصقر بنو عبد الواد، c'est-à-dire ابو حمو موسى 2 الزياني. donc نقرا لكم l'article, après je vais vous donner quelques explications. Donc voici un calife qui possède toutes les belles qualités que le trône semble exiger de ceux qui l'occupent. Abu Hammou Moussa II, émir des croyants, sultan de Tlemcen, arrière-petit-neveu de Hermorasen. Il était le 7e et le plus grand roi de Tlemcen. Bien qu'il eut durant son règne, entre 1359 et 1399-98, à subir toutes sortes de revers. Il dut conquérir ses états, l'épée au poing, car la tribu des Beni Abdeloued fut chassée de sa capitale Tlemcen, renversée par les Beni Meri de Fès. En 1359, Abu Hammou Moussa II fut proclamé le descendant direct de Hermorasen et de ses princes massacrés. Celui-ci se mit aussitôt à l'œuvre. Pendant plusieurs années, il organisa, entraîna ses troupes, rechercha l'alliance d'autres tribus puissantes, se ménagea partout des intelligences.
Puis, lorsque tout fut prêt, vers l'année 1358, il se mit en marche à la tête de son armée. Brisant toute résistance, il parvint jusqu'au rempart de Tlemcen qui lui ouvrit les portes et le jeudi 31 janvier 1359, il faisait son entrée triomphale dans le palais royal d'Olmeshwar et s'asseyait sur le trône de ses ancêtres. Il fit briller à sa cour un luxe merveilleux et déploya dans la protection des sciences et de la poésie une magnificence qui n'avait pas encore été égalée. D'après l'auteur du livre Zahr al-Bustan fi Dawlat Banu Ziyan, Zahr al-Bustan fi Dawlat Banu Ziyan, où le destin de Sa Majesté le roi Abu Hammam Moussa II et le destin de Sa Majesté le roi Abu Hammam Moussa et celui de Foucan de Quraysh ou la Saqr Quraysh, Abd al-Rahman al-Dakhil, le fondateur de l'émirat de l'Andalousie. Voici ce qu'il écrivait sur cette comparaison. يقول لهم هذا l'auteur تاع le livre que je viens de citer, c'est-à-dire زهر البستان في دولة بني زياد، يقول لهم وكذلك إن قيل من صقر عبد الواد الأعيان فيقال موسى بن يوسف بن عبد الرحمن خرج طريدا شريدا فعاد ملكا صنديدا وأحرز ملكا عتيدا لقي بلاده خالية من الأنيس وفقيدة من الملك والرئيس فحل جيدها العاطل بخلافته وجدد رسمها الماحل بلطافته ونوه سموها بأناقته نشرتها الصيت المذاع وجعل كلمتها تقرع الأسماع مهد بلاده بعد التجريف وأعز أهلها بعد الذل والتغييب دون بها الدواوين ورفع الأواوين وأعاد العطايا وأنقذ القضايا ورفع الألوية وعمر بعد الخراب الأندية وأجرى الخلافة على قواعدها وشيد معالمها على عوايدها وعرفته الملوك حين عرفها بنفسه وهرع إليه الحر والمملوك وقهر أبناء جنسه ذلل الصعاب بعزائمه وأظهر العجب في عالمه مارس دفعة ما مارسته الملوك أعواما وحاول ملكا لا يحاوله إلا من كان مقداما خاطر بنفسه للشرف فأدركه وطلب ملك أسلافه فملكه وتطوح في البلاد الشاسعة طالبا للفخار كانت كالرفات ورمى بنفسه في المغازر وينتهز فرصة في التأثر جمع أهله بعد الشتات وأحيا رسمهم بعد أن كانت كالرفات لين بالسياسة الجلامدة واستمال بقدرته الحاسد وسكن بعد النفار الشاردة قاد الأعراب على عتوها واستخدمها وسكنها من علوها فهو إن مدح لا يبعد مادحه وإن لاح طائره الميمون فلا يكذب سايحه ولا بارحه. Quant à un autre cheikh qui s'appelle Talassi, Cheikh Talassi, Abu Jum'a Talassi, c'était le médecin, le tabib تاع le roi Abu Hammam Moussa II, il nous a laissé une poésie à l'honneur de son sultan. Comment le frère Ibn Khaldoun, le grand historien sociologue Ibn Khaldoun, son frère Zakaria كان عايش هو كالكاتب تاع أبو حمام موسى II, هذا كنت هضرت عليه dans une ancienne vidéo. بصح هنا on va parler de son médecin personnel وسمي قلنا عليه على هذا أبو حمام موسى II. يقول وأوجد عبد الوادي بعد ظثورها وأظهر رسما دارسا بعد إمحاله تلمساننا أصلحت به وبيمينه تتيه على فاس الجديد ولبالي فنحن به في طيب عيش وغبطة وتجديد أفراح وفسحة آمال قبائل عبد الوادي سعدكم بدا ودولتكم عادت إلى أشرف الحال. C'est très très beau, c'est une très belle poésie à l'honneur de Abu Hammam Moussa II. Je vais la répéter parce qu'elle est magnifique. Qu'est-ce qu'il dit, Cheikh Talassi ou Abu Jum'a Talassi, le médecin personnel, il dit وأوجد عبد الوادي بعد ظهورها وأظهر رسما دارسا بعد إمحال تلمساننا أضحت به وبيمينه تتيه على فاس الجديد ولبالي فنحن به في طيب عيش وغبطة وتجديد أفراح وفسحة وآمال قبائل عبد الوادي سعدكم ودولتكم عادت إلى أشرف الحال.
يقول لهم تلمسان أصبحت à son époque c'est vrai que Tlemcen elle a complètement elle était c'était le centre de l'Afrique du Nord tellement elle était c'était la ville la plus dynamique la plus cosmopolite c'était comment c'est à l'image de comment les lieux نشوفوا New York ou la Londres ou la Paris c'était هكذا exactement هكذا tellement حتى le médecin يقول لك تلمسان هنا أضحت به وبيمين تتيه على فاس الجديدة والباري c'est-à-dire elle a dépassé فاس الجديد والقديم كل شيء tellement elle était belle وفي التالي il parle la tribu تاع بنو عبد الواد يقول لهم قبائل عبد الواد سعدكم vous avez beaucoup de chance ودولتكم عادت إلى أشرف الحال elle est devenue encore plus intéressante et encore meilleure tellement il était c'est un très grand roi Abou Hammoud Moussa II je pense pas que vous imaginez, mais il n'y a aucun monument qui porte son nom. La dynastie Zianide à l'époque, elle ne faisait pas, c'était pas dans sa politique de baptiser les monuments على اسمهم. حتى اليوم لو كان حتى مثلا ما كان حتى حاجه مبنيه على اسم ابو حمو موسى الثاني ما كاش دار الثقافه ولا ما كاش مانيش عارف le quartier, je ne sais pas. Moi, là, ma smash, un quartier. Je pense que le dernier quartier, le quartier, tu as Oujlida, un petit village, le village قدام تلمسان مسميين عليه حي يغمراسان بن زيان. هذا بصح هذا أبو حمو موسى II, c'est un très grand roi et vraiment aucun monument, aucun quartier, aucune bâtisse ne porte le nom de Abou Hammoud Moussa الثاني السلطان الزياني اللي رجع الهمة ورجع دولة بنو زيان لتلمسان après avoir parce que elle a disparu وياك c'était بنو مارين وهو رد لها الشان تاعها والهمة تاعها. Donc ça c'est pour les autorités, vous pensez un peu à تسميو quelque chose ou la ماش عارف ce que vous pouvez c'est une bourse, je sais pas à l'université donner la bourse à منحة أبو حمو موسى الثاني pour les étudiants qui travaillent sur l'histoire qui travaillent sur la littérature donc c'est très important d'immortaliser les noms des grands rois qui ont fait la fierté et l'histoire elle est brillante grâce à eux les lieux Tlemcen c'est une ville royale c'est grâce à qui? C'est grâce à ces gens là grâce à ces rois qui ont laissé leur empreinte sur la ville. Alors جدو يغمو راسن ما نطولش عليكم يغمو راسن راكم تعرفوه وراني هضرت عليه plusieurs fois c'est un personnage magnifique de personnage j'avais dit il faut faire des films il faut faire des séries sur بلاص اللي نعملوا الشكيل على في رمضان des caméras cachées on gaspille de l'argent هكذا faites des films des séries sur ces personnages sur Abou Hammoud Moussa II, Yarmou Rassen, faites des petites séries pour les enfants, faites des dessins animés pour que les enfants connaissent Hadnas, تعملوا لهم Pikachu ولا تعملوا لهم je sais pas quoi. عملوا لهم de très belles choses instructives, des dessins animés qui peuvent un enfant c'est une feuille blanche تكتب عليه وسموه حبيت كي تحكي له l'histoire تاع des grands rois تاع des grands savants هادو يتاثروا بهم mais ça sera au lieu باش يتاثر بكريستيانو رونالدو ولا بميسي ولا je sais pas faites en sorte باش هاد البيرسوناج يخرجوا نهضروا عليهم. Bien sûr, l'Algérie, c'est la conquête, c'est la colonisation française, c'est la guerre de la libération, mais c'est pas ça. Mais avant ça, il y avait beaucoup de choses. الناس تجي لتلمسان elle découvre des monuments ما تعرفهمش c'est grave تجي لتلمسان pour visiter Tlemcen parce que سمعتوا باللي تلمسان c'est une ville تاع الحضاره والكعك والعراس وهاد الصوالح mais c'est pas ça Tlemcen. Comme ça, c'est beaucoup plus grand qu'une histoire d'un accent ou une histoire d'une tenue vestimentaire. Comme ça, c'est autre chose. Comme ça, il faut vivre cette ville dans son histoire. L'histoire نتاعها كي ترفد ان ليف وتقرا عليها تلمسان تقرا على هذيك المنصوره وتقرا على باب القرمادي وعلى سيدي بومدين هذاك الوقت تحس باللي tu as une responsabilité par rapport à nos ancêtres nous devons être comme on dit la voie de transmission c'est à travers nous c'est qu'on doit transmettre l'histoire نتاعها يجيب لك على la période romaine c'est bien تهضر على هاد الصوالح et tout mais c'est notre histoire. Les Romains, c'était des envahisseurs. Pour Maria, ils se sont installés en Afrique du Nord. Bon, après, vous allez me dire, les musulmans, c'est une tribu amazigh qui a fait. Elle est née
كانت في l'Algérie, في l'est d'Algérie, خرجت من l'Algérie, et elle a fait ce qu'elle a fait, et elle a fait une très grande dynastie, اللي اليوم حنا نفتخروا بها. Des Français, des Occidentaux connaissent cette histoire. Prenez le Abou Hammoum Moussa II, Wikipédia, Abou Hammoum Moussa II, vous allez trouver un texte beaucoup plus riche en espagnol qu'en français ou là en arabe. Vous imaginez la catastrophe? Prenez Abou Hammoum Moussa II sur Wikipédia, vous allez trouver une page هكذا en espagnol, بالعربية بالك هكذا. حشومة عيب وحشومة. Le ministère de la Culture ما كانش بنادم هكذا qui gère هاد les pages de Wikipédia pour faire connaître nos ancêtres, pour faire connaître nos vaillants guerriers, nos vaillants fondateurs de l'Algérie. Là, l'Algérie, ouais, c'est les Ottomans, la France, c'est l'Algérie, c'est l'Algérie, comme la dynastie ziyonide, comme la dynastie ziyonide. Peut-être que l'histoire ça sera autre que quand tu vois Verwa de l'Algérie, c'est la dynastie ziyonide. C'est la dynastie qui a laissé beaucoup de vestiges, beaucoup d'empreintes dans l'histoire interne. Mais l'histoire interne est restée toujours ignorée, مجهولة ما معروفاش. ولازم الناس تتعرف عليها ولازم نعرفوها. ماشي نعرفوها غير في لي موزي في لي يونيفرسيتي نو il faut par tous les moyens الناس تعرف والناس تتعرف على هاد الدولة دولة وملوك بنو زيان اللي خلاونا الهمة والشام. Abou Yahya Yarmourassen بن زيان le fondateur. Vous allez me dire oui le fondateur Yarmourassen. Mais c'était un génie, c'était un stratège militaire. Des fois quand je commence à نفكر نقول كيفاش شحال انسان كان dans une tribu nomade, ils bougeaient, ils se déplacent l'hiver, l'été, tout dépend de pâturage là par rapport à l'année. Du jour au lendemain, ils décident de fonder un État. Fonder un État, ça veut dire quoi? Ça veut dire des relations diplomatiques, la monnaie, le drapeau, les palais de pouvoir, les ministres, beaucoup de choses. l'Algérie, après le Harak, مازلنا en période de transition. هذه 2 ans. الناس بكري اللي بالك الناس تشوفهم هادو كوم دي زعما كما نقولوا هكذا ناس دي تريبو نوماد يتمشى هادي ما عنده aucune intelligence. Certains ils les voient هكذا parce que les caricatures في la télévision, في les dessins, في les documentaires, non, c'était des gens qui avaient c'était très intelligent. Je vous mets au défi, prenez Choufou Wahad, il prend son courage à 2 mains pour fonder un État. Mais c'est pas quelque chose de facile, il faut beaucoup d'intelligence, de patience et de savoir-faire. Mais où tu fondes un État. Yarmourassen بن زياد, c'était un parmi eux qui ont marqué l'histoire interne, qui ont marqué l'histoire de l'Algérie. Il décide du jour au lendemain de fonder un État, et c'est lui. Les conflits, régler les relations diplomatiques, mais chez international. Non, mais aussi c'est au niveau local et au niveau calme par rapport aux tribus, les tribus arabes, qui fait comment ils radent kul wahad, qui fait c'était casse-tête. Et pourtant il a réussi, il a laissé un pouvoir, il a laissé une dynastie qui a duré 3 siècles. فاتت celle de l'Hafsid et faites celle de Banu Maryam, pour vous dire. Donc c'est très important de signaler ça. والهمة نتاعو الشان نتاعو معروف حتى عند les Espagnols. Je vais vous donner un petit texte اللي يهضر عليه. Le premier émir Amazigh Zénet Abd el-Wadid, il fut revêtu de la dignité royale et déclare l'état des Ziyanides indépendant de celui des Almohades sous le règne d'Idriss el-Ma'moun. Il faut dire que ce n'était pas gagné d'avance. Pour maintenir cette indépendance et défendre ses droits, Yarmourassen eut à soutenir des guerres et des attaques incessantes contre les rois, les voisins et certaines tribus amazighes qui refusent de reconnaître son autorité. La vie de Yarmourassen fut une lutte continuelle. Il livra plus de 60 batailles, style Ma'araka. Pendant son règne, son courage et ses exploits le rendirent célèbre, non seulement en Afrique du Nord, mais aussi en Andalousie. L'auteur de la chronique d'Alphonse lui rend ce témoignage. Gomrazan, dit-il,
était un homme très courageux, car on dit que dans ce temps, il n'y avait pas de chevalier mort qui put le vaincre dans le combat d'homme à homme. الحروب 60 معركة 60 معركة il a mené 60 batailles باش يحط القوائم تاع الدولة تاعو 60 هاد الباتاي مع القبائل الأمازيغية اللي ما كانتش تحب تعترف به، قبائل عربية حتى هي اللي ما كانتش تحب تعترف به، فيها وفيها كاين قبائل اعترفت به عربية، بصح كاين توجور دي كونفلي، راكم تعرفوا العصبية القبلية مع الجيران توانسة صدي بنو حفص وتانيك بنو مارين، مع تانيك اللي فالي تانيك ايطابليغ دي غولاسيون مع بنو الأحمر و ايطابليغ دي غولاسيون مع الأندلس مع لي كريتيان تاع الأندلسي. Donc c'était un casse-tête, c'était vraiment un puzzle. Petit à petit, il a mis comme les pièces نتاعو, il a installé son pouvoir, il a installé تانيك son état. هو est-ce qu'il a fait le génie نتاعو ولا هما نقولوا la chose la plus importante اللي عملها هو il a cassé هذاك le lien ولا هذاك le lien ولا le rapport entre la tribu et l'état. ما انت بكري يقول لك بكري هكذا هذو القبائل يقول لك بلي انا قبيله معناتها انا نقعد غير في الدومين نتاعي، نقعد غير في الدومين تاع التريبال نتاعي ولا لو مود دو فونكسيونمون تاع لا تريبو نتاعي. هو نو هو il était issu d'une tribu زينات بنو زيان، بصح هو il a cassé le lien, c'est-à-dire que هو il a décidé de changer complètement le mode de fonctionnement en établissant un état complètement différent sur le fonctionnement d'une dynastie. Comment? La première chose, d'abord, il a déjà utilisé, il a incorporé بزاف تاع les chrétiens, il a incorporé les Andalous كان يجيبهم كان يدخلهم معاه في الحكم. Donc c'est-à-dire هو كان يشوفك ما يشوفكش تينا دمي، ما يشوفكش بلي تينا كيفي، تينا من القبيله نتاعي ولا تينا قريب ليا، نو هو يشوفك كفاءه واسمرك ماشي تجيب له في الدوله نتاعو، واسمرك ماشي تجيب له كوم حاجه بوزيتيف، واسمرك ماشي تعمل كما نقولوا، هو ما يشوفلكش التصويره نتاعك واسمك في السي في، هو يشوف لك لي كومبيتونس ليكسبيريونس تاعك. لو كان حتى عندك 10 تاع لي ديبلوم هو يشوف لك ليكسبيريونس كيفاش نوظفك. لو كان حتى ما تكونش حتى كما نقولوا ما تكونش مسلم ولا ما تكونش عربي ولا ما تكونش امازيغ ولا، المهم هو يدخلك ويدخلهم في الحكم، وهذا علاش الحكم نتاعو نجح، وهذا علاش الحكم نتاعو il a pu كما نقولوا il a pu stabiliser le pouvoir et la dynastie نتاعو. دايوغ ولدو وياك كان حتى متناسب مراته ولدو سعيد عثمان، سعيد بن عثمان ولدو وياك كان مزوج مع بنت السلطان الحفصي، سيتادير كانوا متناسبين بيناتهم، الدولة الزيانية والدولة الحفصية كانوا متناسبين. دونك سا سي اوسي c'est un trait d'intelligence. Comment établir des liens, des rapports, des liens politiques, des liens sociaux مع d'autres dynasties باش هكذا الامور تاعي تترتب. قال نزوج بنتي، نزوج ولدي، نزوج له نشوف له بنت السلطان تاع تونس، و سي سكي سي باسي دايوغ، وزوجها له ولدو كان متناسب معاهم. ودايوغ سي بور سيت ريزون لي زاتاك كو لا ديناستي زيانيد qu'elle a souvent subi كانوا يجيوها من الويست، parce que l'Est était beaucoup plus calme, mais ça c'était plus tard, après les choses ont dégénéré après la mort d'Aziz Yarmour Hassan et tout, mais ça c'est très important. C'est très important de le souligner et de dire بلي l'intelligence تاع يارمور حسن بن زياد ما تكونش غير في السيف، ماشي غير في السيف رفد اختركب فوق العاود واختلف هادشي، نو سي تانيك الحنكه السياسيه. comment gérer un état, comment le fonder et comment extraire le meilleur، كيفاش نجبد le meilleur من هادوك من الموارد البشريه اللي راه عندي. عندي دي زوندالو راهم يجيو، عندي دي كريتير راهم يجيو عندي يبيعوا يشريو، راهم يحبوا. comment je vais faire comment Ketlemsan elle était devenue le centre, ou elle était devenue le carrefour تاع les caravanes. comment je vais faire pour en tirer le maximum de cette situation stratégique تاع Tlemcen. Et lui c'était là, il a joué un rôle très important. هو ما كانش عنده كانت عنده حتى القبائل العربيه،
كتدخلها معاه في الحكم، كان يتكل عليها بزاف، ودار حتى ولدو حفيدو ابو حمو موسى الدو اللي هضرنا عليه في الديبي تاع الفيديو، حتى هو il utilisait énormément les tribus arabes pour le soutenir et pour appuyer ses efforts et appuyer sa politique et appuyer les fondements et les piliers de leur état et de leur dynastie. Donc ça, il ne faut pas l'oublier. حبيت نهضر لكم على une légende تاع يعمر بن زياد، mais Inch'Allah donc on n'a pas le temps, je pense que j'ai trop tardé là, donc Inch'Allah ça sera pour la prochaine fois. Donc نذكرها لكم parce que vous savez bien des fois كي نهضروا على un personnage qui fascine, il y a beaucoup de légendes autour de lui, notamment Yarmoura ibn Ziyad, il y a énormément de légendes autour de lui, où هذه شابة elle est très intéressante parce qu'elle fait référence à à la grande mosquée de Tlemcen, au minaret de la grande mosquée de Tlemcen, et Huwa il l'a fondé, Huwa il a rebaptisé, on va dire, pas rebaptisé, pardon, il l'a refondé, parce que je pense qu'à l'époque, il y avait des minarets, جابوا leur mode, جابوا leur style, un minaret carré avec plusieurs faces, issu ou inspiré de la dynastie almohade, notamment la mosquée de Hassan Barbat, ou là la mosquée de Séville, Ishbilia, la grande mosquée de Séville, la Kheralda, qui se la Kheralda, بارك الله فيكم، الله يحفظكم ونقول لكم ان شاء الله لا سيمين بروشين كما قلت لكم يوغا لا فيديو اللي دوك نهضر على لا فام musulmane au Moyen Âge entre les sciences et le pouvoir politique. نقول لكم ان شاء الله بارك الله فيكم، الله يحفظكم، السلام عليكم، شكرا.